بسم الله الرحمٰن الرحيم سر ديسي داستان پهريون مٺيس جهل مهار ڪٺيس ڪاهي م ڪرهو مون نماڻيء جي نجهري ڀيرو ڪر ڀتار ساجن تنهان ڌار ڏٺم ڏينهن قيام جو سسئي فرياد پئي ڪري ته مٺيس مصيبت ۾ پئجي ويس جهل مهار مهار کي روڪ ڪٺيس، ڪاهه م ڪرهو، ڪسي وئي آهيان، تون اٺ کي نه ڪاهه. مون نماڻيء جي نجهري، ڀيرو ڪر ڀتار، اي منهنجا مڙس، منهنجي بيوس جي غريب خاني تي ڀيرو ڪر، چڪر لڳاء. ساجن تنهان ڌار، ڏٺم ڏينهن قيام جو. اي محبوب، توکان سواء مون جهڙو قيامت جو ڏينهن ڏٺو آهي، معنيٰ سخت مصيبت جو ڏينهن. الله ڪارڻ اٺيا، ڪرها م ڪاهيو، جانب جڏي جيء جو، اڳانهو آهيو، لاڳاپو لاهيو، متان منهنجا سپرين. الله ڪارڻ اٺيا، اي جتو، الله جي واسطي، ڪرها م ڪاهيو، اٺن کي نه ڪاهيو، جانب جڏي جيء جو، آڳانڌو آهيو، اي منهنجا جاني، هن معذور جي جيء جو تئين ڀر جهلو آهيو. لاڳاپو لاهيو، متان منهنجا سپرين، اي منهنجا محبوب، مون سان لاڳاپا ختم نه ڪر. الله ڪارڻ اوٺيا، ليڙا نيو م لر، نيو نماڻي پاڻ سين، ٻانهي جهلي ٻر، مون کي ماري منجهه ٿي، سندي هوتن حر، ڪچو لاهيان ڪر، ڪيچان اوري جي وران. الله ڪارڻ اوٺيا، ليڙا نيو م لر، اي اوٺي، توهان کي الله جو واسطو آهي، پنهنجن اٺن کي تڪڙو نه ڪاهيو، نيو نماڻي پاڻ سين، هيء نڌڻڪي پاڻ سان گڏ وٺي وڃو، ٻانهي جهلي ٻر، هيء توهان جي ٻانهي آهي، جنهن کي وارن کان پڪڙي وٺي وڃو، مون کي ماري منجهه ٿي، سندي هوتن حر، مون کي محبوبن جي منهنجي اندر ۾ جيڪا حر آهي، سار سنڀال آهي، اها مون کي ماري پئي. ڪچو لاهيان ڪر، ڪيچان اوري جي وران. ڪيچ کان اوري جيڪڏهن آئون موٽان ته گويا آئون پنهنجي خاندان کي ٽڪو ڏيان. ڪيچان اوري ڪٿئين، وڻ نه ويساهين، ڪميڻي ڪيچين لاء پورج پراهين، تاڻج تيڏاهين، وارج ڪام ورڻ جي. ڪيچان اوري ڪٿئين، ڪيچ کان اوري ڪٿي به وڻ نه ويساهي، نه ڪو وڻ ٽڻ آهي، نه ڪو آرام جي ڪا جاء آهي. ڪميوني، ڪيچن لاء پورج پراهين. اي بيڪار، تون پنهنجي ڪيچن جي لاء پري تائين پورج هل. تاڻج تيڏاهين، اڳتي وڌ اوڏهين. وارج ڪام ورڻ جي، پوئتي موٽڻ جي ڳالهه نه ڪر. ڪيچان اوري ڪيتريون معذوريون ميون، واٽون 20 ٿيون، ڪوهه ڄاڻان ڪيهي ويا. چئي ٿو ڪيچان اوري ڪيتريون معذوريون ميون، منزل کان ڪيچ کان اڳي ڪيتريون لاچار گذاري ويون. واٽون 20 ٿيون، ڪوهه ڄاڻان ڪيهي ٿيا. ڪيچ پهچڻ جي لاء 20 واٽون ٿي پيون، ڪوهه ڄاڻان ڪيهي ويا، خبر ڪانهي ڪهڙي واٽ کان هي ويا. واٽن سهي ويا، وڻ منجهان واسوا، ههڙا هوت هئا، سڃ ڪيائون سرهي. واٽن سهي ويا، هي رستي سان هئا، صحيح رستي سان هئا، هنن وٽ قاعدو قانون هو، وڻ منجهان واسوا، هنن منجهان وڻ ٽڻ، آباديون جيڪي آهن سي هنن منجهان انهن حاصل ڪيو. وڻ علامت هوندو آهي ڳوٺ جي، معنيٰ آباديء جي، ته هن جو مقصد چوڻ جو آهي ته هي اهڙي قسم جا رهبر هئا، جيڪي جنهن مهل اتي پهتا آهن ته هنن منجهان ماڻهو مستفيض ٿيا. ههڙا هوت هئا، سڃ ڪيائون سرهي. هي اهڙا ڀلا هوت هئا، اهڙا معنيٰ بلوچ هئا، سڃ ڪيائون سرهي. هنن سڃ جتي رت جي بوء پئي آئي، ان کي به هنن سرهو ڪري ڇڏيو. سرهي منجهان ساٿ آئي بوء ڀنڀور کي، بيٺا بازارن ۾ لائي جت زبات، سنديء هوت حمات، ڪيچ پهتو قافلو. سرهي منجهان ساٿ آئي بوء ڀنڀور ۾. هي پنهون ۽ ان جو ساٿ جڏهن ڀنڀور ۾ اچي لٿو آهي ته ٻڌائي ٿي ته سرهي منجهان ساٿ يعني قافلي منجهان خوشبو به آئي، آئي بوء ڀنڀور ۾. آئي بوء ڀنڀور کي. بيٺا بازارن ۾، لائي جت زبات، هي بازار ۾ جو اچي لٿا آهن ته هي هن جون مشڪون مکيل هيون ته هن جي خوشبو پکڙجي وئي. سندي هوت حمات، ڪيچ پهتو قافلو. هي قافلو هوت جي حمايت سان ان جي مدد سان ڪيچ پهتو. لڏيندي لباس، جتن جيڏو ئي ڪيو، آيم آري ڄام جو، وڻ وڻ منجهان واس، مرون کينم ماس، هڏا هلندا هوت ڏي. سسئي ٿي چوي، لڏيندي لباس، جتن جيڏو ئي ڪيو، جتن جيڪو آهي سو مون کي ڏاڍو فريب ڏنو. آيم آري ڄام جو وڻ وڻ منجهان واس. پوء هي جا هلي پئي جيڪي وڻ ٽڻ هن کي گس ۾ گڏجن پيا انهن منجهان هن کي پنهونء جي خوشبو پئي اچي. مرون کينم ماس هڏ هلندا هوت ڏي. ڀلي هن سفر ۾ منهنجا مرون ماس کائي وڃن ته به هڏا جيڪي آهن سي به انهيء پنهونء ڏي هلندا. ڇپر هوت پنهونء جي جڏهن پيئي ڇا، راڻن ۾ رڻڪو ٿيو، در در پيئي دانهن، ساٿ آيو سرواڻ اديون اڄ ڀنڀور ۾. ڇپر هوت پنهونء جي جڏهن پيئي ڇا، ڇپر ۾ جبل ۾ جڏهن پنهونء هوت پنهونء جي چوٻول پيو، راڻن ۾ رڻڪو ٿيو، راڻيون جيڪي هيون انهن ۾ به سس پس ٿي وئي، در در پيئي دانهن، شور مچي ويو، ساٿ آيو سرواڻ اديون اڄ ڀنڀور ۾، اي اديون اڄ ڀنڀور ۾ هن ساٿ جو قافلي جو سردار آيو آهي. جڏهن پيئي ڇٽ، ڇپر هوت پنهونء جي، پرهي ويٺيون پٽ، گوندر لٿا گودلين. جڏهن پيئي ڇٽ، جڏهن بوء پئي، ڇپر هوت پنهونء جي، ري جبل ۾ هوت پنهونء جي، پرهي ويٺيون پٽ، گوندر لٿا گولين، ته هي جيڪي گوند گوليون هيون، غلام جيڪي هيون، ٻانهيون هيون، انهن جا به ڏک لهي ويٺيون، لهي ويا ۽ هي خوشيء ۾ جيڪو آهي سو ريشمي ڪپڙا انهن پاتا. ڇپر هوت پنهونء جي، جڏهن پيئي بوء، راڻن وري روء، گوندر لٿا گولين. ڇپر هوت پنهونء جي جڏهن پيئي بوء، جڏهن هوت پنهونء جي ان جبل ۾ بوء پئي، ان جي ڳالهه هلي، راڻن وري روء ته راڻيون جيڪي هيون انهن جي به خوشي، اهي به ڏاڍيون خوش ٿيون، گوندر لٿا گوليء، ٻانهن جا ڏک به لهي ويا. نبي سائين جڏهن آيو هو پنهنجي هن دنيا ۾ شاهه صاحب هي تمثيلون استعمال ڪيون آهن، اڳي به استعمال ڪيون اٿس هن ۾ به اها آمد پيو ڏيکاري. بر مڙيئي بوء، ڇپر ڇٽون مڪيون، اچي آري ڄام جو، لڙيو ساٿ صبح، ٻهه ٻهه ٿي ڀنڀور ۾، هنڌ مڙيئي هوء، راڻن وري روء، گوندر لٿا گوليين. بر مڙيئي بوء، رڻ پٽ جيڪي آهن سي به خوشبو ۾ واسجي ويا، ڇپر ڇٽون مڪيون، جبلن جيڪو آهي سو سرهايون موڪليون. اچي ياري ڄام جو، لڙيو ساٿ صبح، ان پنهون ڄام جو ساٿ قافلو جيڪو آهي سو صبح جي مهل اچي پهتو آهي. ٻهه ٻهه ٿي ڀنڀور ۾، ڀنڀور ۾ واهه واهه ٿي وئي. هنڌ مڙيئي هئي، جتي ڪٿي هن جي تعريف هلي وئي. راڻن وري روء، راڻيون جيڪي هيون خوشحال جيڪي هيون انهن ۾ به جا به اهي به خوش ٿيون. گوندر لٿا گوليء ۽ غلام جيڪي هيون ٻانها جيڪي هئا انهن جا به ڏک لهي ويا. برمڙي باس، ڇپر ڇٽون مڪيون، اديون آريچن جي وڻن مڪا واس، آيل پني آس، پنهون آيو ڪيچ مان. برمڙي باس، بر جيڪي آهن برپٽ جيڪي آهن سڀ خوشبودار ٿي ويا، ڇپر ڇٽون مڪيون، جبلن جيڪي آهن سي به خوشيون سرهايون موڪليون. اديون آريچن جي وڻن مڪا واس، اي سرتيون، اي ڀينرون، انهي آريچن جي وڻن جيڪي آهن سي به معنيٰ خوشبو انهن به انهن جون ڳالهيون ڪيون. آيل پني آس، پنهون آيو ڪيچ مان، اي امڙ منهنجي آس، منهنجو انتظار پورو ٿيو، ڇاڪاڻ جو پنهون ڪيچ مان آيو آهي. الله اچن اهي جن آء من سرهو ٿئي. پسان مان پر ڪهين، تن جتن سندي جوء، لنگهي لک لطيف چئي، سڻيان هوتن هوء، گولي ٿيان گل بوء، جي مون نيو پاڻ سين. الله اچن اهي، اي الله سائين اهي اچن، جن آء من سرهو ٿئي، جن جي اچڻ سان دل خوش ٿئي. پسان مان پر ڪهين، تن جتن سندي جوء، ڪنهن نه ڪنهن طريقي سان هوند انهن جتن جي وڃي ملڪ ڏسي اچان. لنگهي لک لطيف چئي، سڻيان هوتن هوء، لطيف سائين ٿو چئي ته هوند اهي لڪ لنگهي جبل لنگهي وڃي انهن هوتن انهن بلوچن جي جيڪو آواز ٻڌان. گولي ٿيان گل بوء، جي مون نيو پاڻ سين، جيڪڏهن توهين مون کي پاڻ سان گڏ وٺي وڃو ته آئون توهان جي گل بوء ٻانهي سڏايان. هاڻي گل بوء يا هيڏانهن اڳتي هلي چنبيلي آهي، ناتر آهي، اهي ٻانهيون جيڪي هونديون اڳي انهن جا نالا مالڪ اهي رکندا هئا. ڪيچان آيو قافلو، رات موچاريء روء، بوتي ۽ بلوچ جي رڙان پسيو روء، لنگهي لک لطيف چئي، تن سڻيان هوتن هوء، گولي ٿيان گل بوء، جي مون نيو پاڻ سين. ڪيچان آيو قافلو، رات موچاريء روء، رات ڪيچ کان قافلو آيو آهي، موچاريء روء چڱي نموني سان، بوتي ۽ بلوچ جي رڙان پسيو روء، انهي اٺ ۽ بلوچ کي رڙان پسيو روء، هوند رڙهي هلي وڃي ان جي صورت ڏسان. لنگهي لک لطيف چئي، تن سڻيا هوتن هوء. لنگهي لک لطيف چئي، لطيف سائين ٿو چئي ته اي جبل هوند لنگهي، تن سڻيا هوتن هوء، انهن هوتن جو وڃي آواز ٻڌان. گولي ٿيان گل بوء، جي مون نيو پاڻ سين، جي مون کي توهين پاڻ سان گڏ وٺي هليو ته توهان جي گل بوء ٻانهي ٿي گذاريان. ڪيچان آيو قافلو، رات موچاري رنگ، ٿيان ساٿين جي سنگ، جي مون نين پاڻ سين. ڪيچان آيو قافلو، ڪيچ کان اهو قافلو آيو آهي، رات موچاري رنگ، رات سٺي رونق سان، ٿيان ساٿين جي سنگ، هوندا هنن ساٿين سان وڃي گڏجان، جي مون نين پاڻ سين، جي مون کي پاڻ سان گڏ وٺي هلن. ڪيچان آيو قافلو، ڀري روڀايان، پڻي جا پيرن جي لڱن کي لايان، چنبيلي چاهيان، جي مون نيو پاڻ سين. ڪيچان آيو قافلو، ڪيچ کان اهو قافلو آيو آهي، ڀلي روڀايان، ان کي آئون ڀلو ٿي سمجهان. پڻي جا پيرن جي لڱن کي لايان، انهن جي پيرن جي مٺي هوند پنهنجي عضون کي مکيان، چنبيلي چاهيان، جي مون نيو پاڻ سين، جي مون کي پاڻ سان گڏ وٺي هليو ته آئون چنبيلي توهان جي ٻانهي سڏايان. ڪيچان آيو قافلو، ڄامن سندو ڄام، پسندي پنهونء کي اکين ڪيو آرام، ناتر چاهيان نام، جي مون نيو پاڻ سين. ڪيچان آيو قافلو، ڪيچ کان قافلو آيو آهي، ڄامن سندو ڄام، ان جو سردار جيڪو آهي سو سردارن جو سردار آهي. پسندي پنهونء کي اکين ڪيو آرام، پنهونء کي ڏسندي اکين کي راحت ملي. ناتر چاهيان نام، جي مون نيو پاڻ سين، جي مون کي توهين پاڻ سان گڏ وٺي هليو ته آئون ناتر ٻانهي توهان جي سڏايان. ڪيچان آيو قافلو، جنگ، سونهاريء جوڙ، تر يارا توڏن کي، ڳچيء سونهن موڙ، دولت چاهيان ڌوڙ، جي مون نيو پاڻ سين. ڪيچان آيو قافلو، ڪيچ کان قافلو آيو آ، جنگ، سونهاريء جوڙ، شاهي سهڻي شان سان، سٽاء سان، تر يارا توڏن کي، توڏن انهن اٺن کي جيڪڏهن ٽلن وارا موڙ ٻڌل آهن، ڳچيء سونهن موڙ، ڳچيء ۾ ڳانا ڏاڍا سهڻا پيا لڳن. دولت چاهيان دوڙ، جي مون نيو پاڻ سين. جيڪڏهن توهين مون کي پاڻ سان گڏ وٺي هليو ته هوند آئون توهان جي زرخريد ٻانهي سڏايان. ڪيچان آيو قافلو، طرح موچاريء توڏ، سينگاريائون سيد چئي، ڪرها منجهان ڪوڏ، لک لهي ٿي لوڏ، جيجان تن جتن جي. ڪيچان آيو قافلو، ڪيچ کان اهو قافلو آيو آ، طرح موچاريء توڏ، اهي اٺ جيڪي آهن سي سهڻي نموني سان سينگاريل هئا. سينگاريائون سيد چئي، ڪرها منجهان ڪوڏ، سيد ٿو چئي ته هنن پنهنجي اٺن کي شوق مان سينگاريو هو. لک لهي ٿي لوڏ، جيجان تن جتن جي، اي جيجان، اي منهنجي ماء، انهن جتن جي لوڏ يا انهن جي هلڻ جو انداز جيڪو آهي سو به لک ٿو لهي. ڪيچان آيو قافلو، سڀني جو سرواڻ، وار وڍي واڳون ڪريان، پوئان هان پلاڻ، جهڙو پنهون پاڻ، تهڙي ستا ساٿ جي. ڪيچان آيو قافلو، ڪيچ کان قافلو آيو آ، سڀني جو سر سرواڻ، سڀني جو سالار آهي. وار وڍي واڳون ڪريان، پنهنجا وار وڍي هوند انهن جون واڳون ڪريان، پوئان هان پلاڻ، هنن جا پلاڻ پلاڻ جيڪو هوند آئون پاڻ سبان ها. جهڙو پنهون پاڻ، جهڙو پنهون پاڻ سهڻو آهي، تهڙي سٽا ساٿ جي، تهڙي وري هن قافلي جي ٺاهه جوڙ به اوڙي سهڻي آهي. جهوڙا جن جهولن ۾، هيري لک هزار، وڙهيا واٽ وڻن جا، پنهونء کي پالار، آنڪي ويندا گڏيا، اي هيء سٽ سوار، ويئي ڪالهه قطار، تون آئي اڄ نهاريين. هي سهڻي تصوير پيو ڏيکاري ته جهوڙا جن جهولن ۾، هيري لک هزار، جن جي اٺن جي جيڪا جهوڙا هئا يا جيڪي جهولون هيون، جن معنيٰ جيڪي بالا پوش هئا، انهن ۾ جيڪي جهوڙا، جيڪي ٽور يا جهاٻا انهن ۾ لڳل هئا، ان ۾ هيري لک هزار، ان ۾ هي لکن هزارن جا هيرا جڙيل هئا. وڙهيا واٽ وڻن جا، پنهونء کي پالار، هي جيڪي آخر جو هي قافلو ويو هوندو ته هن جي گس جا جيڪي وڻ آهن، انهن جون ٽارون جيڪي آهن، سي ته ضرور هن کي پنهونء کي لڳيون هونديون. آنڪي ويندا گڏيا، اي هيء سٽ سوار، ته هيء پڇي پئي انهن کان ته توهان کي اهڙي طريقي سان ويندڙ کي سوار گڏيا؟ ويئي ڪالهه قطار، تون آئي اڄ نهارين، اي امڙ تون ته اڄ پئي نهارين، اها ڪلهه قطار ته جيڪا آهي هنن جو قافلو ته ڪلهه ئي لنگهي ويو. وائي، هوت نه ڀانئيم هينئن، ماري سڄڻ تنهنجي نينهن، اي هوت، مون ته ائين ڪونه پئي سمجهيو، ماري سڄڻ تنهنجي نينهن، اي سڄڻ تنهنجي عشق مون کي ماري وڌو آهي، ڇڏي تون ڪو ڇپر ويندين، تون مون کي ائين جبل ۾ ڇڏي ويندين، مون ائين نه سمجهيو. لڪون لڳن ڪوسيون، لڪون تيز هوائون، معنيٰ گرم هوائون پيون لڳن، ڏاڍا تپن ڏينهن، ڏينهن به جڳن تي تپي اهڙا باهه ٿي ويا آهن، جهونگاريندي جهنگ ۾، ڏوٿين ڏٺڙي ڏينهن. ان ۾ جهنگلن ۾ آلاپيندي مون کي انهن ڏوٿين کي ڏٺڙي به ڏينهن ٿي ويا آهن. ڏينهن کان مون اهي ڏوٿي به ڪونه ڏٺا آهن. اشڪ آريء ڄام جي ڪيس نماڻي نينهن. هن نماڻيء کي انهيء آريء ڄام جي پنهونء جي عشق جيڪو آهي، انهيء نينهن جيڪو آهي سو عاجز ڪري وڌو آهي. وليء هت وسايا ميڙائي جا مينهن، هن نادار مسڪين هتي ميلاپ جا مينهن وسايا آهن. آنجا ڇڏي ڇپرين، ڪيچ رسندي ڪيئن؟ اي بلوچو، جيڪا توهان جبلن ۾ ڇڏي ويا آهيو، اها ڪيچ ڪيئن پهچندي؟ والله اعلم.